ہدامرزی محمد ہاشم یک انچیں نامے کہ آ کدی شموشگ نہ بیت ء مدام مئے دلانی توکا نمیران انت، پرچا کہ ہدامرزی یک انچیں کردے ء واہند بوتگ کہ آئی ء کرد، آئی ء ازم ء آئی ء ادا کدی آئی ء گاری ء نیلیت۔ بلوچی ء بتلے گوشنت کہ پیریں کپوت رامگ نہ بیت، بلے ہدامرزی محمد ء زند ء چہ مارا ہمے سبق رست کہ اگاں یک انسانے گوں ایمانداری ء یک کارے ء سرا بہ کپیت، آ الم سوبین بیت ء وتی مقصد ء کامیاب بیت۔ ایشی ء ثبوت ہدامرزی وت انت، پرچا کہ ہدامرزی محمد ہاشم وتی زند ء 60 سال ء رند اے پڑ ء قدم ایر کتگ ء بلوچی تامرانی توکا اتکگ۔ یک کسانیں وہدے ء آئی ء یک بلاہیں نامے درآرتگ۔ مروچی آئی ء نام گوں بلوچی ء مزن اداکارانی رد ء گرگ بیت۔ منا آئی ء ازم ء ستا کنگ ء ہچ ضرورت نہ انت، پرچا کہ آئی ء گوں وتی اداکاریاں اے پڑ ء انچوشیں نامے کشتگ کہ آ مروچی وت ظاہر انت۔ آئی ء سک باز بلوچی تامراں کار کتگ۔ ہرچ رولے کہ آئی ء دیگ بوتگ، گوں جوانیں وڑے ء ادا ئے کتگ۔ اے نہ گوشتگ ئے کہ اے رول کسان انت، اگاں من کماش آں، ایشی ء ادا نہ کناں۔ ہچ وڑیں عیب ء تکبر واجہ ء توکا نہ بوتگ۔ مئے تامر باہوٹ ء توکا ہوں ہدامرزی گوں جوانیں ء اہمیں رولے ء شمئے دیما کیت۔ وتی ادایاں گوں شمارا بلوچی ء جوانیں درسے دنت۔ واجہ ء آخری بلوچی تامر انت، پرچا کہ واجہ نوں مئے شمئے توکا نیست انت۔ ہدامرزی ء تامر باہوٹ ء سرجم بوگ ء پیسر دل ء مریضی ء سبب ء مارا ء اے کودکیں دنیا یلہ دات، وتی حقیقی جاہ ء شت۔ انگت آئی ء دو شاٹ ہم پش کپتگ ات، بلے ما تامر ء سرجمیں رنگ ہمے واستا دات کہ آئی جاہ ء ما دگرے زرت نہ کت۔ مزنیں جہدے ء رند ما تامر باہوٹ سرجم کت۔ دوئیں پش کپتگیں شاٹ ہم ما وتی وس ء واک ء مزنیں تک ء گیچینی ء رند اڈ دات انت۔ واہ، زبردستیں میڑے ات، بلے منا پہل کن ات، من ہمے واسطہ شمئے میڑ پروشت، پرچا کہ شما دوئیں برابر ات۔ اگاں من میاتکیناں، شمئے میڑ تاں دنیا ہستا، اے ہستا، پرچا کہ شما برا کس نہ بیتگ ات۔ دودا! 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 سلام علیکم، واجہ شامیر۔ وعلیکم السلام، دہکان چگر، بیا ادا نند۔ حال کن باریں مردم، پارٹی، حال عالم درو وش اَنت شمئے؟ شکر اَنت، وش خیر اَنت، درو برابر اَنت، وش اَنت، ڈڈ اَنت۔ اللہ وش بکن۔ انچے دوستیں وتی ناکو واسطہ آپے بیار گوں۔ شر ابا۔ دہکان مرچی باریں چون ترا موقع رسے، ما تئی رنگ شموشتا، دیر انت تو گار بوتگئے۔ ہاں واجہ، موقع نہ رسی، بلے مرچی پہ زور ما موقع رسیت، اتکاں تئی چارگا۔ راست چی واجہ شامیر، اشکنگا کہودا گوہرام ءِ برازات جنگ بیتا، اے راستے؟ ہو راستے، جنگ بیتا۔ گڑا زانگ نہ بی کیا جتا، شاں و کس ءَ دژمنی نہ بیتا۔ دژمنی انی کیا نیست، اے جان گد وت دژمنے۔ کہودا گوہرام بلاہیں مردمے، بلاہی مطلب ءَ تو وت زانے۔ ارے واجہ شامیر، تو نشتگئے کہودا چارگا؟ گڑا نہ روئے من تو کہودا چارگا؟ بریں۔ السلام علیکم۔ واجہ گوہرام، شما وتی دزا زانئے؟ شمارا یکے ءَ گوں دشمنی بوتا؟ اناں واجہ، نہ ما وتی دزا زانیں، نہ مارا یکے گوں دشمنی بوتا، نہ ما یکے سرا شک ایں۔ ما انچو زاناں، رحمت ءِ کشوک تا دیرا گار نہ بی۔ نہ واجہ، نہ تو یکے سرا شک ئے، نہ کہ سرپد ئے، گڑا چون گار نہ بی؟ انچو ما زاناں، اگاں رحمت ءَ ردی نہ کتا، آ وتا وت ظاہر کن۔ اگاں رحمت ءَ ردی کتا، گڑا؟ آ گڑا منی کرا بیت، رحمت ءِ ردی ءَ ظاہر بکنت و مردی بگوشیت۔ اے ردی ءِ عوض ءَ من رحمت کشتا، گڑا منی مردی ءَ بچاری۔ اگاں رحمت ءَ ردی نہ کتا، ہما مرد ءِ ردی ءِ سبب ءَ رحمت ءِ موت یک اتفاقی بیتا۔ شما منا اچو جست کنگا ئے، بلے خیر۔ اگاں رحمت ءِ مرگ بس حادثہ ئے بوتا، اگاں اے دستا قضائے پاد اتکگ، آ گڑا وتا ظاہر چیا نہ کن، وتی قضا ءِ معافیا چیا نہ لوٹی؟ کہودا، تو وتا پریشان مکن، تئی دزیں مات کدیگا پیک پچی، آ الما یک نہ یک روچے وتا ظاہر کن۔ وھدی زمانگ شت، درد واری، یک دومیگ ءِ گما ہور بوگ، حال پرسی، اے درست شتنت۔ اے وڑ چون نہ روان؟ مرچی کاہدائی سپارش انت۔ اے کاہدا گوہرام، اے کئی کاہدا انت؟ باندات کاہدا تو ئے، باندات کاہدا جمعہ انت۔ ہاں جمعہ، چون رنڈگا ئے؟ مرگ جمعہ، ترا زن دیدان اکا من کاہدا جمعہ بگوشے۔ وسر ترا کاہدا بگوشی، تو کاہدا نہ ئے۔ ایشی ءَ چا اگاں کاہدا ئے نہ، اے نہ کہ بن نہ باں۔ من زاناں باندات کاہدا مناں۔ شر واجہ کاہدا جمعہ، تو ایوک چے گپا ئے؟ من شتاں کہ کاہدا گوہرام ءَ پرس کناں۔ آئی ءِ برازات جنگ بوتا، آئی ءِ گماں گوں وتا شریکدار کناں۔ گڑا؟ گڑا اے کہ آئی ءَ وتا بلاہے سمجھت۔ منا مان نیات۔ چون نزانتی منی دیما او کاہدائے نشتہ۔ من آئی ءِ تب نبو، من پاد اتکاں۔ اے جنات وتی کاہدائی ءَ کلا سرا کنگ نہ دل کودائی لوٹی۔ کمبر جان، تو پریشان مبو۔ رحمت بیر گار نہ بی۔ کشوک ءِ شوہاز ہر نیمگ ءَ بوہگا انت۔ آ الم پدر بیت۔ ہو ہمال، آ الم شوہاز بیت۔ رحمت بیر ہم گرگ بیت، بلے اپسوز، رحمت پدا زندگ نہ بیت۔ اناں کمبر، تو اے گپ واسطہ ہچ اپسوزی مبو۔ آئی روچ پورا بوتگاں۔ اے دنیا ءَ پہ کس ءَ پادار نہ بیت۔ یک نہ یک روچے مئے درستانی راہ ہما انت، بلے وش قسمت ہما انت کہ وتی حق ءِ و عزتیں مرگ ءَ اے دنیا ءَ یلہ بکنت۔ تو اے گپ ءِ واسطہ پریشان مبو۔ مرگ ہر کسی سرا است انت۔ ہرچ انسان ءِ پیداک بوگ ءَ پیسر آئی ءِ قسمت نبشتہ کنگ بیت۔ او گوں قسمت ءَ جنگ کنگ نہ بیت۔ اناں ناکو، نہ قسمت ءَ من گلاں، نہ رحمت ءِ مرگ ءَ من پریشان آں۔ گم بس اش انت۔ چنچو روچ گوستگ، رحمت کشوک انگہ گار۔ آئی شوہاز ہر جاگہ بوگ ءَ انت، بلے کس آئی گواہ نہ کنت۔ آہر آ شت کجا؟ آسمان ءَ کش ئے یا زمین ءَ ایر بک ئے؟ دودا جان، بلوچی ءَ بتلے جناں، صبر ءِ بن شیرین انت۔ مارا صبر کنگی انت۔ انشاءاللہ مارا صبر ءِ مزد رسی۔ اے وھدا مارا گیشتر ہما پریشان انت۔ ما وتی لوگ ءَ نشتگیں، بلے آ در پہ در انت۔ منی ہیال ءَ اے آئی ءِ واسطہ بلائیں سزائے۔ ما آئی ءَ ہمے وڑیں سزائے بدیاں، سجہیں دنیا یات بکنت، بس یک برے آ ظاہر بیت۔ آ ضرور ظاہر بیت، بس تو وتی دل ءَ مزن کن۔ بس شر، شما وتی شوہاز ءَ بکن ئے، من زاناں شمئے شوہاز مپتیں شوہازاں۔ ہاں کمبر۔ لالا، ما شتیں اشی کرا، لالچ ترس ما دوئیں دات، بلے اے ہچ وڑا منگا نہ انت۔ چی گوشی گڑا؟ شما بگوشتیں آ روچی مولک گورا تو دروگ بستہ؟ اناں گوشی، آ روچی کہ رحمت جنگ بوتہ، جنگل ءَ واقعی ما مردمے دیتہ، بلے اشی سلاہ گون نہ بوتہ۔ بلے سلاہ گون نہ بوتہ، بلے رحمت جان ءَ بغیر کارچ ءَ دگہ ٹپ مان نہ بوتہ۔ نزاناں، اے ہچ وڑا منگا نہ انت، نوں ہما زور بچتہ۔ بہرحال وتی گپ بدل کتگاں، ما انگو چست کنیں، بلے ہمل ءَ نہ منیت۔ شر کتہ چست نہ کتہ، اے عامے نہ انت، ہر کس انت، اے وتی دماغ ءَ زیادہ کار بندگ انت، وتی گاماں پہ وڑے دور دیگ انت۔ اڑے کودا گوہرام لوگ کجام؟ چدا برزا بود بلائیں باغ ہم، باغ کرا بیٹھکنی، دا دگہ بلائیں باغ نہیں۔ ہاں، باغ کرا؟ آؤ۔ ہاں، شر۔ شر۔ کودا گوہرام۔ تو کودا گوہرام چک ئے؟ ہاں۔ تئی پہ ہمدا انت، برو دگتر بو بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جوڑے؟ شکر۔ ڈڈے، چہ ڈڈے، ڈڈے، تئی مسافری وش خیر بیتا؟ شکر الحمدللہ۔ ایسا ڈڈ بیتگے؟ منچو مطلب جانی آو۔ او ناکو، من نام بالاچ ایں، من ادے مردم نہ آں۔ و من یک بلاہیں امیدے زرتہ تئی کرا اتکگاں۔ من اشکتگ تو یک بلاہیں میارجل و مہمانداری ئے۔ بالاچ تو شر اشکتگ۔ ایوکا من نہ آں۔ ہرچ بلوچانی توکا اے دوئیں چیز است انت۔ گڑا من تئی کرا میارجلی ءَ اتکگاں۔ منی دست ءَ قضائے پاد اتکگ۔ قضائے؟ چے قضائے؟ قضائے بل یک برے۔ منی نز ءَ یک بلاہیں بدیں گپے پہ بلوچی ءَ کہ آئی لوگ ءَ نشتگ ئے و پدا آئی ءَ جست کنگ تو میار دارئے یا نہ دارئے۔ بلوچ ءِ پجار مہمان میار جلی انت۔ راست گوش ئے تو۔ میار جست نہ کن، میار جلی ءَ نیت۔ نہ کہ میار دار، میار ءِ دارگ ءَ سوچ ایت و فکر کن۔ ادا تو بسم، تو مات ءِ لاپ ءَ ئے۔ تو بگو تئی دست ءَ چے قضائے پاد اتکگ؟ من یک مردمے کشتگ۔ آئی نام رحمت انت۔ ہو، تئی رحمت انت۔ تو زمانگ مکر سازیں، پندل و بازیں دگا۔ چی بگندے تو پدا چی رندری سازیں دگا۔ کشت سالونکی سری تو ناکوئے زاگیں منی۔ او گسا نشتا میارے کشتنے ٹاکیں منی۔ تو چو سیاہ مارا دا جانے میرے آنستو کے تا۔ ما چو آدیگیں بلوچا قول باور داتگاں۔ زرتگاں پہ شان و پکری پہ مڑا بر داتگاں۔ ابا، اے چی مصیبتے مئے سرا اتکگ؟ منچو مصیبت اللہ داں و بروکوں اللہ ایں۔ بہادر انسان ہما ایں، مصیبتاں دیم پہ دیمی بکن۔ بلے اے مصیبت مرچی منی سرا اتکا، اے آسان نہ ایں۔ اگاں مرچی رحمت ءِ جاگہ تو بہ بیتین ئے، گڑا منی واسطہ فیصلہ کنگ آسان ءَ۔ من زاناں دودا رحمت ءِ کشوکا ہچبر معاف نہ کن۔ گڑا ابا، تو اے بابت ءَ چی سوچتگ؟ منچو بلوچی دوداں اے نیست انت، باہوٹ ءَ لوگ ءَ چہ در بکن۔ نوں مارا بالاچ بچائینگ لوٹیت۔ ابا، تو دودا ءَ گپ بجن گوں، بلکیں ترا رحمت ءِ ہونی معاف کت۔ دودا ءِ کرا من رواں، گپ جناں، بلے دودا انوں گرم انت۔ اگاں دودا سرپد بو، بالاچ ءِ سرا لازم عمل کنت۔ مارا بالاچ ءِ حفاظت چو فرض نماز ءِ وڑا کنگی انت۔ منچو امل، یک گپے یاد بدار۔ بلوچ ءَ چچو کرن انت اے سرزمین ءِ سرا زندگی گوازینگا انت۔ بلے تا روچ ءِ مروچی ءَ بلوچ ءِ میار برگ جنگ نہ بوتہ۔ منچو ذمہ داری ایوکا منی سرا نہ انت۔ من یک ساہ ءِ ہدابنداں۔ تو نوں کسان نہ ئے۔ چہ من ءَ بعد ذمہ داری تئی سرا انت۔ ترا گوں دلیری ءُ سمجھداری ءَ اے ذمہ داری پورا کنگ لوٹیت۔ اناں ابا، اللہ ترا مدام ہست و سلامت بکن، پرچا کہ من چشیں بار بڈا کت نہ کناں، منی کوپگاں چشیں ہاٹی مان نیست۔ منچو مرگ دعائے نہ انت، مرگ ہر کسی سرا فرض انت۔ آ کسی میار ءِ و عزت ءِ، غیرت ءِ و ہاک ءِ سرا مری، آ گار نہ انت۔ منچو تو انگہ کسان ئے، بلے دنیا ما شر دیتہ۔ دنیا ءِ ہرچ کنڈا وھدے لج و غیرت میار ءِ نام گرگ بیت، بلوچ ءِ نام اولی سرا کیت انت۔ پرچا کہ بلوچ ءَ پہ لج و میار ءِ واستا ہمینچو ہون ریتکا، دنیا ءِ توکا مثال دیگ نہ بیت۔ مرچی وھدا اے ذمہ داری مئے سرا داتا۔ یا چکاسے۔ مئے واسطہ۔ ما اے بارہ ءَ ہچ افسودی نہ آں۔ مارا گوں ایمانداری ءَ وتی میار داری ایں۔ بالاچ ایوک ءَ مئے نہ، سجہیں بلوچ ءِ میار ایں۔ چو نہ ایں پہ بلوچ ءَ اے شگان ایر بہ بیت۔ ابا، تو دل ءَ مزن کن۔ ما وتی بلوچ بوگ ءِ دراہیں حقاں ادا کنیں۔ انشاءاللہ مئے وجہ ءَ چہ لبز بلوچ ءَ شگان جنگ نہ بیت۔ تئی دپ ءَ شیر شکر، مراں دودا ملاں۔ دیم ءَ چاریں باریں چی بہ بیت۔ شر وش ایں گڑا۔ ناکو حیرے، تو پریشان پریشان گندگا آگا ئے، تو منا ادا چیا لوٹائینتا؟ تو بگوشتی ما آتکگتاں تئی لوگا، یا تو بیاتکینے من لوگا؟ من یا مشکلیا کپتگاں، من سک پریشاناں، من ترا یا جستیا واسطہ لوٹائینتا۔ جستے واسطہ؟ چونیں جستے؟ چونیں مشکلیا کپتگئے تو؟ جست اش انت، یکے ہمل ءَ بجاں، بے تئی میار بہ بیت تو چی کنے؟ ناکو، اے تو چونیں گپ کنگا ئے؟ آ کہ ہمل ءَ جنت، منی میار بوگ دوریں گپے، آ منی لوگ نزیک ءَ ظاہر بوت نہ کن۔ بلے ناکو حیریں، مرچی تو اے وڑیں گپ کنگا ئے؟ مرچی من یک اچیں مصیبتے ءَ کپتگاں۔ اچیں مصیبتے ءَ؟ ناکو، اے تو چے گوشگا ئے؟ منی ہچ سمجھ ءَ آیگا نہ انت۔ مصیبت اش انت، رحمت ءِ کشوک اتکا منی میار انت۔ اے ناکو، تو چے گوشگا ئے؟ چشیں مزاک مکن۔ دودا جان، ما مزاک کنگا نہ آں۔ من ہم پیسرا مزاک لگے، بلے راستے۔ رحمت ءِ کشوک آئی منی گاڑی ءَ سوار انت۔ یک برے مامی گوشت، آئی ءَ زوراں ڈائریکٹ تئی لوگ ءَ کاہاں۔ اناں ناکو، اے وڑ تو گوشگا ئے، رحمت تئی برازات بوتا۔ آئی بیر گرگا بل، آئی کشوک تو آرتا وتی لوگا جاگہ داتا۔ تو اتکگئے کہ آئیا معاف بکن۔ اناں ناکو، تئی دل بلکیں مزنیں، منا چشیں دل مان نی۔ تو راست گوشئے، رحمت منی برازات بوتا، بلے آ۔ بلے آ چی؟ تو ہمے گوشگ لوٹئے، آ منی میارے، منی باہوٹے؟ من ترا نہ گوشاں وتی میارا مدار، تو چیا گوشئے وتی برات بیرا معاف کن؟ آئی بیرا من ہرچ وڑا گراں۔ تو وتی باہوٹے حفاظتا بکن، من وتی برات کشوک رندگیریا کناں۔ شر گڑا، من چو یک گپے یات بدار، نوں تئی دیمی مردم تئی ناکو نہ انت۔ کاودا گوہرامیں۔ کاودا گوہرام ءِ باہوٹ ءِ برگ ءُ کشگ آسان نہ انت۔ ایشی ءِ واسطہ ترا وتی پاد منی دلبند ءِ سرا ایر کنگ لوٹی۔ زرتگاں پہ شان ءُ پکری، پہ مڑا برداتگاں، پہ میارانی میار داراں وتی سر داتگاں۔ زرتگاں پہ شان ءُ پکری، پہ مڑا برداتگاں۔ تو زمانگ مکر سازیں، پندل ءُ بازیں دگہ۔ چی بگندے تو پدا چی رندری سازیں دگہ۔ تو چو سیاہ مارا دا جانے میرے۔ بازار ءَ بلاہیں مسئلہ بوتا۔ او یار، اشاں وتا وت جتا۔ وتا وتی جتا؟ اے چطور؟ رحمت ءِ کشوک شتگ کودا گوارام میار بوتگ و کودا گوارام ءَ میار زرتگ و شتگ دودا ءِ کرا کہ ایشی ءَ را معاف بکن، بلے دودا ءَ نہ منتگ و باز برز کپتگ ہمے گپ ءِ سرا وتا وتے جتگ۔ کاں وتارا جتا؟ شما کئی گپا ئے؟ پدا بگوشے۔ بلے تو گلے چیا؟ اناں تو بگو، کاں وتا جتا؟ کے مرتا؟ دودا و کودا گوارام۔ دوئی مرتا؟ مسکرا نہ کنے؟ اے کی کی؟ نرشم تو اشانی مرگا گل کت؟ اے نوشہ انسان بوتگاں، پورا پس بوتگاں۔ او اے چوشی بدیں مردم نہ بوتگاں تو چو گل بہ بے۔ اگاں بد نہ بوتگاں، گڑا کجا شر بوتگاں؟ بلے منا چہ کاریں؟ آنی بدی و شریا۔ منی و مقصد پورا بو۔ گڑا نوں منا کاودہ ءِ چانس و رسی۔ شما نوں اے گپا سرپد بہ بئے۔ شمئے و اے بازار کاودہ نوں منا۔ بزاں کاودہ جمعہ ایں۔ تو انگت وتی دل ءَ کودا ئے؟ کودائی ءِ پاگ امل ءِ سرا دیگ بوتگ۔ اے امل وتی کلاہ داشت نہ کن۔ اے پاگ ءَ کجا داری؟ اے وڑا تو ہچبر کاودہ نہ بئے۔ نوں ترا وت وڑے کنگی ایں۔ چاکر، چاکر۔ چاکر جان، چون ایں ترا؟ تو ابا ءِ گپاں بیھال ئے؟ ابا ءَ مدام گوشتا کہ گوں مشکل ءَ مڑگ بہ سکے، وتا نہ مشکل ءَ پروش بدیئے۔ اگاں ابا مئے توکا نیستیں، بلے آئی ہیال زندگاں، مارا ہمائی وڑا وتی زندگی گوازینگی۔ شریں لالا، باہوٹداری انچیں بلاہیں چیز۔ انچو سرا پرز انت کہ آئی واسطہ مردم، برات، برازات، ناکو، چوک، ہر چوک قربانی دیگا پشت نہ۔ چاکر جان، انچو نہ، چدا و چہ گیشتر۔ اگاں اے قربانیاں چہ مستریں قربانی ہست، گڑا بایدیں بلوچ چک پد نہ بیت، پرچا کہ بلوچ زانگ بیت چہ ہمے چیزاں۔ بلوچ ءِ پجار ہمش انت۔ اے چار آب کہ یک جاگہ کتگ و گالے کتگ کہ ہر یک آبے یک مانائے داریت۔ بے بہادر، لام لائق، وا وپادار، چے چالاک۔ پہ مزنیں شلوار پادا کنگا و سرا پاگ بندگا کس بلوچ نہ بیت۔ چو وا چگرد ہوں بلوچے، گزی ہوں بلوچے، بلے مارا چگرد بوگی انت کہ کوہاں ردی، گزی ءَ توپان نہ سبزاپے ردی۔ لالا، ما چگرد باں، آسانی ءَ موت کلپل دتی۔ چاکر جان، منا چہ تو ہمے امید بوتگ۔ شاباش، ارساں پاک کن برو لوگا۔ لالا، بیٹک ءَ مردم اتکگ ترا۔ بس شر انت، تو برو چاہ آپ دے، شما کاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے، شر جوڑ ئے، ڈاکٹر وش ئے۔ نند، نند۔ وش ئے، جوڑ ئے۔ من تئی کرا سور و سلاہ یا ترا پتر دیگا نیاتکگاں۔ و اگاں تئی وشی بیت، من ترا چار گپ گوشگ لوٹاں۔ تئی پت، تئی پیرک، تاں تئی بن پیرکا من واقفاں۔ آ باز جوانیں و سمجھداریں مردم بوتگاں و آہاں چہ وتا مورے ہم ناراض نہ کتہ و نہ یک براتے ءَ گوں جنگ و دعوائے کتہ۔ و مرچی شمئے لوگ ءِ توکا یک بلاہیں آسے ءَ ردوم وارتگ و آس ءِ برانز سک دور شتگاں۔ امل جان، تئی عمر وا کسان انت، بلے شمئے ہاندان توکا مستریں و پشکپتگیں کماش تو ئے۔ تو انچو کسان ہم نہ ئے کہ وتی شر و ہرابا مزان ئے۔ تئی ہیال چی انت؟ تو اے بابت ءَ چی سوچ و پگر کتہ؟ بچار واجہ، من تئی باز عزت ءَ کناں و تئی باز منت ءَ گراں کہ تو منی حال پرسی کت۔ منی پت ءِ مرگ ءَ چہ رند منی کرا کہدا و مستر باز اتکگ، بلے پہ ہاتر پرس۔ تو اولی مردم ئے کہ تو منا اے بابت ءَ جست گرئے۔ منی پت ءَ وتی مرگ ءَ چہ پیسر یک بلاہیں بارے منی نزوریں کوپگاں دات و وت چہ دنیا ءَ شت۔ من اے بار ءَ بڈا کت ہم نہ کناں، پرچا کہ سک گران انت، و دور داتی ہم نہ کناں، پرچا کہ پت ءِ آخری نشانی انت۔ امل، ترا بار ہر پیما بڈا کنگی انت، بلے پہ وڑ۔ چو مہ بی کہ تئی سرینا بپروشی۔ راست گوشی واجہ، تئی دیم در نہ انت، دیم پریک تئی وتی جند ءِ برات انت۔ تو بس مارا ہمے بگوش، اے بابت ءَ تو چونیں راہ برت کن ئے؟ من ہرچ وڑیں راہ برگ ءَ راضی آں۔ ہما وڑ کہ شما لوٹ ات، من ہما وڑ کناں۔ بلے بس وتی میارجلی توکا ہچ وڑیں کمی آرت نہ کناں۔ شر، ما نوں تئی اجازت ءَ پاد کائیں۔ ما تئی گپ اشکتاں و شر پہمتاں۔ ما گوں کمبر ءَ گند و نندے کنیں، پدا گڑا تئی کرا کائیں۔ کمبر جان، شمئے سرا یک بلاہیں مصیبتے اتکا۔ دودا ءِ مرگ ءَ چہ رند من یک برے پیسرا تئی لوگ ءَ اتکگ اتاں، بلے پہ ہاتر ءِ پرس، پمیشکا گپ و تران نہ بو۔ واجہ، نوں گپ و تران چی پش کپتگ؟ آ وہدے کہ چاک دور نہ شتگ ءُ شما میر معتبر پہ دیوان ءَ نیاتک ئے، نوں ہبر چہ ہلوت ءَ گوستگ۔ راست گوش ئے تو، بلے گوستگیں روچ نوں آرگ نہ باں۔ او آؤکیں روچاں ما گوں شما ہرچ وڑیں کمک و مدت ءَ تیار ایں۔ شمئے کمک نوں پر ما نقص ایں، پرچا کہ تو منا کمک دیئے، من ہمل ءَ نقص دیاں، و ہمل منی برات ایں، ہمل نقص پدا منی ایں۔ نہ کمبر جان، نقص شمارا پیسری بس اں۔ نوں مارا یک راہے پچ کنگ لوٹی۔ بس تو بگوش، تو اے بابت ءَ چونیں راہ برت کن ئے؟ دگہ راہ چی پش کپتہ واجہ؟ منی برتگیں راہ اشیں، تو انچو راہ آتکگ ئے، دودا ہون ترا ماپ ایں۔ او ناکو ہون دیگا من تیاراں، پش کپت رحمت ہون، آ کہ دودا ءَ ماپ نہ کتگ، آئی من ترا چون ماپ کت کناں؟ او اے گپا من شر زاناں، ہمل وتی باہوٹداریا بہ پشت نہ کنزیت۔ گڑا گپ ہما ایں کہ ناکو ءُ دودا درمیان ءَ بوتگ۔ ہمل وتی باہوٹ ءِ حفاظت ءَ بکن و من رحمت ءِ کشوک رندگیریا روچی تاں روچی بہ بیت۔ ہیر، مئے جہد و کوشست ہمیش انت، شما پدا وہدی برات بہ بئے۔ واجہ، شمئے جہد و کوشست ستا کرزیت، بلے نوں چو بوت نہ کنت۔ شر، گڑا ما تئی اجازتا نوں پاد کائیں۔ اللہ ءِ باہوٹ ءِ واجہاں۔ برو بگوش کمبرا کہ ہملا گوشتا، اگاں کودا گوہرام مرتا، بلے ہمل ہستیں۔ و ہملا گوشتا، من تئی ہچ آؤکیں تیر پہ بالاچ نیمگا آیگا نیلاں۔ برو، ٹکر چدا۔ یارانی میار دار۔ سر دات۔ گڑا نوں یک تیرے تئی نیمگا شانک دیگ لوٹیت، کودا ہمل۔ واجہاں، منی ادا شمئے لوٹائینگ ءِ مقصد ہمیش انت کہ مئے شمئے بازار ءَ یک بلاہیں آسے چست بوتا۔ و اے آس ءَ کودا گوہرام ءِ سجہیں ہاندان تباہ کتا۔ و منی ہیال ءَ شما درست سرپد ئے کہ اے جنگ ءِ بنیاد چہ کجا بوتا و انوں کجا سر انت۔ من اے آس ءِ توس دیگ ءِ واستا باز جھد کت، بلے من بے سوب بوتاں۔ پرچا کہ بلوچی ءَ بتلے جناں کہ چاپ یک دست ءَ توار نہ کن۔ نوں من شمارا لوٹتا، شما اے بابت ءَ چی گوشے و مارا شمارا چی کنگی؟ واجہ، تو مارا چہ وت شرتر و زانتکارتر ئے، بلے منی اندازہ اے آس ءِ براں نوں دور شتگاں و ہمل چہ میار جلی ءَ پشت نہ روت۔ کمبر رحمت ءِ بیرا ہچ وڑا ماپ نہ کنت۔ منی ہیال ءَ ہچ چوشیں مصیبت نیست کہ آئی ءَ راہ پر نیست۔ واجہ راست گوش ئے تو، ہرچ مصیبت ءَ راہے است۔ بلے انچو کہ یک پریکے راہ ءِ برگ ءَ راضی بہ بیت۔ گپ تئی دپا ایں واجہ، بلے ادا پریک ءِ جند یکے۔ اگاں دو پریک بوتیناں، مارا راہے الم دست کپتگ ات۔ واجہاں، منی اندازہ ما شما اے مچی کمبر ءِ یا ہمل ءِ لوگ ءَ مان برچیں، آئی ءَ بلوچی پتر ءَ لگت بدییں، آ الم ءَ مارا معاف کنت۔ لوگ ءَ مارچگ شر ایں، بلے ہمل ءِ لوگ ءَ روگ ءَ پائدہ نیست۔ من زاناں کہ آئی جواب ہمے بی کہ شما اتکگ منی لوگ ءَ، منی لوگ ءَ میار ءَ در کنیت۔ اگاں ہونے بوتیں، من شمارا معاف کتگ ءَ، بلے میار ءَ من دات نہ کن۔ ہئو، ما چہ پیم ءَ رویں ہمل ءِ لوگ ءَ کہ وتی میار ءَ در بکن؟ و اے بلوچی راہبند ءَ نیست انت۔ ہر کس دست ءَ وتی دل ءَ بجنت و بچاریت۔ اگاں ہمل ءِ لوگ ءَ روگ نہ بیت، پرچا کہ میار ءِ در کنگ بلوچی رہبند ءَ نیست انت۔ بلے ما شما کمبر ءِ لوگ ءَ شت کنیں، بلکیں آئی ءَ وتی براتانی بیر مارا معاف کت۔ واجہ، کمبر ءِ کرا ما شتگاں، آئی ءِ جواب ہمیش انت کہ دودا ءِ ہون ترا معاف انت۔ کودا ءِ ہون ءِ عوض ءَ من کناں، ہرچ پیم کہ ہمل راضی بہ بی۔ بلے رحمت ءِ کشوک ءَ من ہچ وڑا معاف نہ کناں، پرچا کہ آ دودا ہم معاف نہ کتا و من آئی ءَ چوں معاف کناں؟ بلے واجہ، مئے شمئے گپ ءَ ادا ہچ پائدہ نیست، تاکہ ما شما ہمانی کرا مرویں۔ واجہ، کہودا دوئینانی کرا شتا، آودا آئی ءَ وتی جواب رستا۔ ہمے واستا آئی ءَ اے مچی یک جاگہ کتا، تانکہ دگہ راہے برگ بہ بی۔ منی ہیالا اے مسئلہ ہچ راہ پر نیست۔ انوں مردم گرم آں، بلے مسئلہ کمو دیر بی، رندا گڑا چاریں چے بی۔ واجہ، ما چون نشت و چارت کنیں کہ مسئلہ کون بہ بی؟ اے وڑا مسئلہ گیشتر دیما رو، پرچا کہ کمبر ءِ تپنگ مدام تیر انت کہ من بالاچ ءَ جناں۔ و ہمل گوشی، داں من زندگاں، کس منی میار ءِ مودی ٹالے ہم زوال کت نہ کنت۔ ودا من ءَ یک گپے اجازت است؟ آؤ بگوش، بلکیں تئی گپ ءَ وزن بو۔ گپ اشی کہ دعوا ءِ بن بالاچ انت۔ بالاچ نہ واجہ، میار جلی۔ راست گوشے تو، بلے میار بالاچ انت۔ اگاں اے شونگا بالاچ در کنگ بہ بی، گڑا ہمل و کمبر وترا وت نہ جناں۔ گڑا گپ پدا ہما انت۔ ہمل وتی باہوٹ ءَ چون دنت کہ ما کمبر ءِ حوالہ ءَ بدییں؟ بلے ما بالاچ ءَ کمبر ءِ حوالہ بدییں۔ ما شما اے مچی و کودا رو رونیں ہمل ءِ کرا۔ آئی ءَ ما ہمے گوشیں، بدے وتی میار ءَ، تئی میار ءِ پائستہ ما کنیں۔ پدا ما بالاچ ءَ اے علاقہ چی ہمینچو دور کشیں کہ کمبر ءِ خیال اودا مرو۔ وہدے کہ بالاچ شونگا در کیتیں، گڑا ہمل و کمبر وترا وت نہ جناں۔ پدا وہد گوزان بی، آہانی ہون ءِ رشتہ آہاں نزیک ءَ وت آران کن۔ او آ روچ دیر نہ کن کہ آ پدا ہما وہدی برات بہ باں۔ باز وش، سوبگینی تو ہچ نہ گوشتہ، مئے و نوک تل شتہ، راہ ہمیشیں واجہ در گیت۔ واجہ، ما بالاچ ءَ کجا راہ دییں؟ اگاں بالاچ مشکلے ءَ گپت، گڑا ما کمبر ءَ چے جواب دییں؟ آ منی کاریں، بالاچ ءَ ما انچیں جاگہے راہ دیاں کہ سر بگر تاں پاد آ بلوچی۔ آئی ءَ 12 مردیں چک بوتگاں، ہپت پہ میار جلی ءَ مرتہ، پنچ انگہ ہستیں۔ ہاں، شریں گڑا مردماں سلام کن، پھر شر وش۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو جوڑ ئے؟ ما ڈاڈاں۔ کمبر، تو گپے ءَ سرپد ئے؟ انا، چہ گپے؟ بازار ءَ حالیں، کاودا گوہرام ءَ اے کار میار جلی نہ، پہ مقصد کتگاں۔ پہ مقصد؟ چونیں مقصد؟ تئی گپ ءَ من سرپد نہ بوتاں۔ کاودا گوہرام ءَ دودا ہمے واسطہ جتگ، گوشی بلکیں منا چہ رند بازار ءِ کاودا دودا بیت۔ آئی گپ چون وش بیت؟ آئی ہمے لوٹ ات کہ بازار ءِ کاودا ہمل بہ بیت، انچو کہ بوت۔ ترا گپے ہوشاں؟ رحمت ءِ جنگا اوں کاودا ءِ دست مان بوتا۔ تو کمو وت بسوچ، برازاتک ءِ کشوک چون ناکو ءِ میار بیت؟ بس ہمینچو، اگاں انگہ گوشے۔ ترا ہمے گپ کئیا گوشتگاں؟ دگہ چہ کجا کارئے و کجا مان دیئے؟ شوئے مال متا پلینڈی ایں، چنگ مان دیگ ایں، ترا گپے بگوشاں، کودائی شریں کارا رسیت، پہ پلینڈیا انا۔ شر وشی، ما رواں۔ بلے چاہ بوار۔ نہ وراں من چاہ۔ اے امل نہیں؟ کاود جمعہ، آسا اوپی بکن بلکن دوتی کو۔ دیما روگا ئے؟ آؤ۔ منا بار گوں، ما کاہاں گوں۔ بیا۔ تو اینگو روگا نہ تے؟ پیسرا من پیادگ اتاں، اینگو روگا اتاں، نوں من سواراں، اینگو رواں۔ بلے تو ایوکے، تو نزانے تئی دشمن چو گورکیگا تئی ڈومبا ایں؟ کئے منی دشمن؟ من چونائی کمبر کرا نہ شتگاں، بلے بازار انچو حالیں، کمبر تئی کشگ دمبا ایں۔ آئی گوشگ ہمیشی، تئی پتا اے کار پہ کاودائی واسطہ کتگاں، پہ میار اناں۔ کمبر ء گوشتہ بالاچ نوں یلہ ایں، جنگ نوں میار ء نہ ایں، جنگ نوں کاودائی ء گیں، آ نوں تئی کشگ ء دمبا ایں۔ اے گڑا سکیں شریں گپے۔ من ساہ و کودائی دوئینانی دیگا راضی آں، اگاں کمبر منی میارا بہ بکشیت۔ تو کائے گوں دیما، اگاں ہمدا ایر کپئے؟ منی ہیالا من ہمدا ایر بہ کپاں گہتریں۔ دے۔ لالا، چونیں کاغذے؟ اے کاغذ سرا لکھتا کہ اگاں تو کہدہ گوہرام ءِ، دودا ءِ، رحمت ءِ اصلی قاتل ءَ زانگ لوٹ ئے، گڑا وتی ہشکیں بیٹ ءِ ڈگار ءَ بیا۔ گڑا؟ گڑا اے کہ روگ لوٹی۔ چی؟ کاغذ یکے داتا، گوشت کہ برو کمبر ءَ بدے۔ ہاں، شر، گڑا تو برو۔ کوتاسی مئے کلیں لوگ و ہنکین ءِ تا۔ واہگانا ناگتی مئے آس و اشکر داتگاں۔ زرتگاں پہ شان و پکری پہ مڑا بر داتگاں۔ پہ میارانی۔ تو منا ادا چیا لوٹائینتگ؟ منی ادا لوٹائینگ ءِ وجہ چی انت؟ اے جست ءَ تو من کنگا ئے؟ ترا گوں من کارے است ءَ منی لوگ ءَ بیاتکینت ئے، یا منا بگوشت ئے من تئی لوگ ءَ آتکاں۔ منی لوگ ءِ دروازگ مدام تئی واستہ پچاں۔ اے کاگد راہ دیگ ءِ ضرورت نہ۔ تئی گپانی مطابق ءَ تو من ادا نہ لوٹائینتگ و ناں کہ من ترا ادا لوٹائینتگ۔ ہمے کاگد کہ منی سرا اتکگ، ہمے کاگد تئی سرا اتکگ۔ گڑا مارا کئے ادا لوٹائینتگ؟ آئی لوٹائینگ ءِ وجہ چی انت؟ شمارا ما ادا لوٹائینتگ۔ کمبر۔ تو زمانگ مکر سازیں، پندل و بازیں دگہ۔ انگہ ہما مزنی، سرکار شمئے دوئینانی مرگ انت، بلے یک برے پوریں کسہ ءَ سرپد بئے، نوں وتا بجنئے، اگاں ناں من شمارا جناں، شمئے ہاندان ءِ کسہ ءَ ہتم کناں۔ تو چو سیاہ ما۔ گوشگ مطلب چی انت؟ منی گوشگ مطلب اش انت کہ منی ہم یک کسانیں ہاندانے ات و من وتی کسانیں ہاندان ءَ باز گل اتاں، بلے یک روچے۔ زوتی داراں۔ کس نوشی داراں، پورا ہری باریاں انچو گراناں۔ اے ہچ گران نہ ایں دار، شما انونی زمانگ چوک و نازرک ئے۔ ابا ترا گپے گوشاں، ما اے زمانگ چوک نازرک نہ ایں، بلکہ شما اے زمانگ پت سک سخت ئے۔ شریں، نون تو کجا روگا ئے؟ من رواں نوں جان ءَ شوداں، اے دارانی پروشگ منا انچو ورگایاں، پورا گوکے وتی پنجاہ بستہ کدگ ورگایاں۔ ابا۔ ابا، ابا چون بیت ترا؟ ابا، پادا ابا۔ ہاں، درد بوت یا کندگ ات؟ منا ہم انچو درد بوت کہ یک روچے اچانک منی پت منی چمانی دیما انچو مرت۔ منا ہمے لگت کہ بلکیں منی مسکرا وجہ منی پت دلپٹ بو مرت، بلے اناں۔ زانئے آئی ءَ چون بوت؟ زانگ لوٹ ایت، گڑا گوش دارئے۔ بالاچ، تئی پت ءَ چون بوتہ؟ دو روچ ءَ چہ پیش من دیت، آ و ڈڈیں مردمے ات۔ آئی ءِ اچانک مرگ ءَ مئے ہچ سر پر نہ بیت۔ او ناکو، منی ہم سر پر نہ بیت۔ ڈاکٹراں گوشت کہ آئی ءَ بلاہیں جوشے جتگ و دل ءِ اٹیک ءَ گپتگ۔ من ہمے وہد ءَ گوں آئی ءَ کمو مزاک کت، بلے من اے وڑیں مزاک گوں آئی ءَ مدام کتگ۔ آئی گپ نہ زرتگ، بچکی کتگ، بے سرا چکارتگاں۔ من نزانت منی اے ویل گردی من پت ءِ مرگ ءِ سوب جوڑ۔ ڈاکٹر ءَ شر گوشتگ، آئی ءَ یک جوشے الم جتگ، بلے آ دل ءِ اٹیک ءَ چہ تئی ویل گردی وجہ چہ نہ گپتگ۔ آئی ءَ یک بلاہیں رازے چہ تو چیر داتگ۔ رازے؟ چونیں رازے؟ منچو، تئی ناکو زرین ءَ تو ہوش بئے؟ اناں، آ وہدی ما ہچ پیداک نہ بوتگاں۔ چیا زاناں؟ ما ہمے اشکتگ آ کشگ بوتگ۔ ہو، آ کشگ بیتگ۔ آئی کشوک شتگ، کودا مراد بخش ءِ باہوٹ بیتگ۔ کودا مراد بخش ءَ وتی باہوٹ زرتگ و اتکگ تئی پت ءِ لوگ ءَ۔ اول من ءَ ماپ کن، اگاں ناں چہ منی دوئیں چکاں یکے گچین کن، بکش، وتی برات ءِ عوض ءَ۔ تئی پت ءَ نہ منتگ، گڑا لڈتگی و چہ بازار ءَ در اتکگ۔ پدا گڑا؟ پدا ایش کہ تئی پت ءَ گڑا لڈت و اتک مئے بازار ءَ کہ من وتی برات ءِ بیر ءَ ہرچ وڑ ءَ گراں، پرچا کہ آئی برات مپت ءِ گناہ ءَ کشگ بیتگ۔ تئی پت ءِ دست ہچ ءَ نہ رست، پرچا کہ کودا مراد بخش چہ تئی پت ءَ ہرچ وڑ ءَ ڈڈتر ءَ۔ آئی ءَ وتی باہوٹ یک دمانے چہ وتی چمانی دیم ءَ دور نہ کت کہ آخر کار آ وتی مرگ ءَ مرت۔ آئی مرگ پہ تئی پت ءَ دگہ براتے مرگ بوت، پرچا کہ تئی ناکو ءِ بیر انگت گار ات۔ گڑا تئی پت ءَ ہمے کول کت کہ من وتی برات ءِ بیر ءَ چہ کودا مراد بخش ءِ دراہیں خاندان ءِ خلاص کنگ ءَ سرجم کناں۔ بلے تئی پت ءَ آہانی یک پیشوکی ٹالے نقص کت نہ کت۔ و دانکہ کودا مراد بخش و آئی ءِ مستریں چک وتی موت ءَ مرتاں۔ اینچکیں بلاہیں راز من پت ءَ من کرا چیر داتہ؟ ہو، من ہنوں دو روچ ءَ پیسر تئی پت ءِ کرا اتکاں۔ آئی ءَ ہمے گوشت، من و ناہچی آں، بلے اللہ ءَ یک مردیں چکے من ءَ دات، آ ہوں ناہچ و نالائکے بوت۔ گوشتے من زاناں، ہمے گم من ءَ یک روچے کشیت، انچو کہ کشتے۔ ناکو، انوں کودا مراد بخش ہاندان توکا ہستیں مردم کئے انت؟ تو اے بارہ ءَ من ءَ گوشت کنئے؟ کودا مراد بخش ءِ کستریں چک کودا گوہرام انت کہ آ انوں بازار ءِ کودا انت کہ آئی ءِ دو مردیں چک انت، ہمل و چاکر۔ و آئی ءِ سئے برازتک انت، دودا، رحمت، کمبر۔ ابا، من ءَ تئی قبر سوگند انت کہ من کودا مراد بخش ہاندان توکا یک مردیں آدمے زندگ ءَ نیلاں۔ ہمے وڑا منی پت مرت و آئی ءِ کول من وتی سوگند کت و من آئی قبر سرا دست ایر کت، سوگند وارت کہ شمئے ہاندان توکا من یک مردیں آدمے زندگ ءَ نیلاں۔ و بازیں شوہازی ءَ رند من ءَ شمئے کمزوری دست کپت کہ پہ میار جلی ءَ شمئے سر برز انت و مکلوک شمئے میار جلی ءِ مثال ءَ دنت۔ گڑا شمئے کمزوری من وتی دست ءِ اسا جوڑ کت۔ رحمت من کشت و کودا گوہرام میار بوتاں۔ ہمے وڑا کہ من لوٹت، ہمے وڑا بوت۔ کودا گوہرام، دودا و رحمت شتنت۔ شما ہوں روگی ات۔ بچیت یا چاکری، آئی ءِ بازار اینچو نہ انت۔ تئی اے سوگند بہ سرجم نہ بیت۔ اناں کمبر، منی سوگند الم سرجم بیت، پرچا کہ شما من ءَ جت نہ کنیت۔ اگاں شما من ءَ بجنیت، منی پائدہ انت۔ اگاں من شمارا بجناں، ہوں منی پائدہ انت۔ نہ سمجھت؟ من شمارا سمجھائیناں۔ اگاں من شمارا جت، منی سوگند پورا بیت۔ اگاں شما من ءَ جت، شمئے میارجلی بدنام بیت۔ پرچا کہ دنیا سرپد نہ انت کہ من کئے آں۔ آ مردمانی نظرا من انگہ شمئے میار آں و منی خیال توکا شما وتی میارا دست وت نہ جنئے۔ دنیا ءِ دپ دارگ نہ بیت۔ دنیا ہرچی گوشیت، آ رندی یے۔ تئی زندگ بوگ پہ بلوچاں نقص انت۔ اناں کمبر، ایشی جنگ پہ مارا نقص انت، پرچا کہ بلوچ قوم توکا تننگتا کسا وتی میار نہ جتگ و اگاں ما اشیا بجنیں، اے پہ مئے ہاندانا یک بلاہیں نقصے و پہ بلوچ قوما یک بلاہیں شگانے۔ ہمے واسطہ ما موتا امباز کنیں، بلے اے بدنامیا اناں۔ بالاچ، ترا رضا ایں، ہرچی کت کنے بکن۔ دست برزا مینا روتی پہ میارانا وتی۔ کوچلو ایر برتگ و مہرانی زیمر داتگاں۔ زرتگاں پہ شان و پکری بامڑا بر داتگاں۔ پہ میارانی میار داراں وتی سر داتگاں۔ واقعی ہمل، تو سمجھدارے ئے، بلے نوں مرگ واسطہ تیار بئے۔ تو منی اوستانی مارشت ءَ شگانی پر کتا۔ تو منی براتانی زانشت ءَ شگانی پر کتا۔ دست برزا مینا روتی پہ میارانا وتی۔ شما ادا، شما شما چون سرپد بوتے کہ ما ادا ایں؟ من ہما وہد ءَ پدا اتکگ اتاں تئی لوگا، تو لوگا نہ اتے۔ من چاکر جست کو، چاکر ءَ گوشت، امل ءِ سرا کاگزے اتکا، و کاگز ءِ وانگا چہ پد امل لوگا در اتکا۔ ما ہما کاگز چارت، و کاگز ءِ چارگا چہ پد مارا معلوم بوت کہ کمبر ءِ سرا ہم انچیں کاگزے اتکا۔ ہمے واسطہ ما شمئے رند پدا اتکیں۔ ما گوں دل ءِ جھلانکیا شمئے میار جلیا سلام پیش کنیں۔ کوچلو ایر برتگ و مہرانی زیمر داتگاں۔ زرتگاں پہ شان و پکری پہ مڑا بر داتگاں۔ پہ میارانی میارداراں وتی سر داتگاں۔ زرتگاں پہ شان و پکری۔